جود مورنينج دكتور سكس، ازيك عاملين ايه؟ انا مس فاطمه، والنهارده ان شاء الله حد ياخد معاكم واكمل معاكم الكونسرت بتاعنا. احنا اخدنا الفيديو اللي فات ان السيمي كوندكتور والسيمي ازايزر، واخدنا برضه سؤال بيقول ايه السيف تو تاتش ذا هاندل اوف فوركس دورينج كوكينج. يبقى اعمل تاتش الهاندل، ممكن امسك الهاندل ده عشان بيكوز هاندل از ميد اوف فود اور كلاس اللي هما سيمر سيلمال اتريتورز. اوكي لكن انا مش هقدر امسك الفوت، هقدر امسك الهاند بتاعتي عشان الهاند من وود اند كلاس. طيب كده سؤال تاني وات هابن اخدناه برضه بيقول لي if we place three temperature measuring devices along the hand of the boat what happens؟ لو انا حطيت three temperature measuring device زي مثلا الثيرمومتر، لو حطيته في اماكن مختلفة من الهاند عليه ايه؟ what happens؟ We'll see three different temperatures. هلاقي درجة حرارة مختلفة، ثلاث درجات حرارة. So the length of the handle is very important. عشان كده تقول الهاندل بيكون مهم جدا. عندي مثلا هاندل بيكون short وعندي هاندل بيكون long. عايز اخد كده example، مثلا if you use a pan with 18 centimeter plastic handle then measure the temperature at three places of the handle. The result is لو انا استخدمت البلاستيك واللينس بتاعي 18 سنتيمتر الطيب سو هيتد هيكون 10 مينتس التمبيشر نيز نير فان 54 لكن التمبيشر اذا مادة هلاقيها 24 التمبيشر ات ذا اند هلاقيها 23. اوكي طيب نخرج نظام التاني if you use a pan with 16 سنتيمتر بلاستيك هاندل the measurements can be احنا استخدمنا البلاستيك واللينس الثاني 36 سنتيمتر الطايم برضه 10 مينت التمبيشر نير بان هتكون 54 لكن التمبيشر ان ذا ميدل هتكون 23 لكن التمبيشر ان ذا اند هتكون 22 ده almost near. اوكي 54 24 23 هنا 54 23 22. طيب when you use a wooden handle استخدمنا wood مش بلاستيك with 36 سنتيمتر length the measurements can be and study the wood for instance 36 the time last time 10 سنتيمتر 10 minutes sorry the temperature near the pan هكون 60 Celsius لكن the temperature in the middle هكون 25 و the temperature at the end هكون 24. okay هلاقي ايه بقى we conclude that the measurements of temperature differ from one place to another along the handle of the pan. يعني temperature near the pan هيكون غير temperature in the middle هيكون غير temperature in the at the end. The handle is warmer closer to the pan and is cooler as we go far away from the pan. يعني هلاقي temperature هلاقيها هنا أكبر near the pan هلاقيها أكبر من temperature at the end. كمان the wooden handle almost up faster than the plastic handle. The wood handle ده هيكون يسخن اكتر faster than wood handle plastic handle. okay طيب عايز اخد بقى البروبيرتس ده مثالنا. يعني اخدنا مثلا اخدنا مثال كتير جدا. طب عايز اخد البروبيرتس ده مثال يقول لي if every material is useful only for some purposes but not for all. يعني في مسائل بتكون مهمة جدا او بتكون مفيدة بس معينين بس مش اي purposes. يعني مثلا engineers must use materials with flexibility and conducting heat. عشان كده engineers لازم يستخدم المسائل اللي عندها flexibility وعندها conducting heat. why؟ to make the products that people want. عشان يقدر يعني products اللي الناس محتاجاها. يعني مثلا wool making cloth فهيس يوز soft materials اللي هي في الصورة دي اسمها soft materials بتستخدم مجموعة من الكروب. كمان when scientists develop new materials اللي بيحصل وقت فابن they study the structure of molecules و materials to understand their chemical structure. لما يجوا يعملوا materials جديدة لازم يدرسوا الموليكيولز بتاعتها to understand the chemical structures. يعني مثلا scientists develop fabric flexible fabric why reason to keep the temperature positive
يعني Texture Fabric ده بيحافظ على النشا بتاعة البادجت. طيب Texture Fabric is used in making smart cloth، بتعمل smart cloth وأجهزة اللي هي في الصورة دي اللي هي smart cloth. طب ليه بيستخدم Texture Fabric؟ because it controls the body temperature، بيقدر يتحكم في درجة الحرارة بتاع الجسم. light up in the dark، كمان بينور في الظلمة. keeps the surface clean، كمان بيكون نظيف مش بتتوسخ بسرعة. ده اسمه flexible fabric. طيب how are new materials created؟ ازاي بيعملوا الماتيريال الجديدة؟ بيعملوها، احنا خدناها قبل كده اصلا، كانت make new materials by mixing different materials together، يعملوا ماتيريال جديدة by mixing، يعملوا mixing. يعني مثلا steel اللي هو في الصورة دي، steel is made of mixture of iron and other elements. لما اعمل mixing في ال iron and other elements اديني steel. steel يقول لي is strong and last for long time. دي بقى steel غير ال iron. iron على طول بيصد، لكن ال steel بيقعد وقت طويل جدا، last for long time. كمان عملوا حاجة اسمها concrete اللي هي في الصورة دي، هي اسمها كونكريت. It's made of mixture of rock, sand, water. يبقى دي mixture من rock, sand, water، عاملهم mixing مع بعض يدينا الكونكريت. It's liquid. كونكريت ده أصلا liquid. How do you try it? It becomes hard. لحد ما تجف خالص هتكون صلبة، هتكون hard. So concrete is used as base of building and finish. بيستخدم كقاعدة أو كأساس البريدجز والبيرنجز. ليه؟ why؟ because very hard or very strong. okay، عشان كده الكونكريت بيستخدموها اللي هي بتعمل بيها البيس بتاعت البيرنجز والبريدجز. in some cases the new materials are created due to the chemical change. يبقى المثال الجديد ده بتتكون عشان في حاجة chemical change حصل. المادة الجديدة اسمها ايه؟ احنا خدناها في السنة اللي فاتت، اسمها compounds. يبقى لو مفيش chemical changes هيبقى mixture عادي، لكن مادام في chemical changes هيبقى اسمه compounds. When it's science the properties of new materials are different from that of original materials. طبعا ال properties بتاعتها هتكون مختلفة جدا عن ال properties بتاعت original materials. ناخد example مثلا a plastic is made by chemical change of some of the compounds in the petroleum. الماتيريال بتريوم والبلاستيك، البتريوم يكون نجم يكون بريفيرس ستار، يكون ليكويد بارت ايرلي، لكن البلاستيك بيكون تاس سوليد، بيكون اوفن ريزيست فيرمينج، مقاوم ما يحصلوش فيرمينج، لكن البتريوم كان بيحصل له فيرمينج. البلاستيك بيكون صلد، لكن البثيليوم بيكون ليكويد. شايفين البروبيرتس بيكون ديفر فروم ذا اوريجينال. اوكي، وده اسمه كومباوندز. In some other cases the new materials are created by mixing other materials at high temperature. يبقى بتعمل ميكسينج at high temperature، في درجة حرارة عالية جدا. ناخد اكزامبل كده عليها، مثلا اللي في الصورة دي اسمه شرينك راب. شرينك راب is created when we add heat to plastic to make it shrink. يعني انا مع اسخن البلاستيك يعمل لي شرينك راب، يعمل بيكون مكمل شوية. كمان الجلاس، احنا خدنا درسنا الكونسبت اللي فات، درسنا الجلاس. الجلاس ده بيتكون in heat by heating or at high temperature. okay، عادة الجلاس is made from mixture of sand a small amount of other materials زي limestone and soda ash اللي هو sodium carbonate، ده الجلاس. كمان عارفة ان الجلاس formed when this mixture heated. الجلاس ده بيتكون لما المكشر ده بيعمل له heated، بيتكون الجلاس. اوكي، كده كمان كفاية عليكم الفيديو ده. ان شاء الله الفيديو الجاي هحاول اكمل معاكم الكونسبت بتاعي. انا بس عايزاكم تعملوا لايك وشير وسبسكرايب للشانل بتاعي عشان الفيديو الجديد اول ما ينزل يوصل لكم على طول ان شاء الله. Goodbye.